ماشاءاللہ سئیں، اڄ تاں اپݨا کھیر بہترین، زبردست، ڳاڑھا ڳاڑھا کھیر ہے۔ بابا، لوکیں دے ݙینہہ لہہ ڳئے نی، دکانیں آلیں دے۔ ݙو نمبر کھیر لوکیں کوں پلا پلا، پلا پلا تے لوکیں دے معدے خراب تھی ڳئن۔ ٻال جیڑھے ودھݨے ہن، او تاں دھرتی اچ ویندے پن۔ چھوٹے چھوٹے قد آلے ٻال تھی ڳئن۔ خالص کھیر ہوندے اپݨا، اپݨے منجھیں دا، سبحان اللہ۔ ݙوہ کیتی کھیر؟ جی ہا سئیں۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او یار، اڄ 28 تاریخ ہے، کھیر جیڑھے گھن ویندن، انہیں کوں آکھیں پیسے ݙیسن پہلی کوں نا۔ حاضر سئیں، سیٹھ صاحب، جیڑھے امدے پن نا، انہیں کوں آکھدے پیوں، ہاں بھئی، اپݨے پیسے جمع کراؤ۔ ہاں، بس جیویں پیسے جمع کراون، میرے کوں ٹائم نال ݙسیں، بھلا ونڈے آلیاں کوں بھیجݨے۔ حاضر، حاضر سئیں، حاضر۔ تے یار، ہک بندہ فون کیتی پیا میرے کوں۔ کیا آہدا سئیں وت؟ آکھے کھیر پتلا۔ کھیر پتلا؟ ہاں۔ میں ݙینداں؟ او منجھی ݙیندن سئیں، سیٹھ صاحب۔ جیڑھا ہوندے میں اوہو انہیں کوں ݙے ݙینداں۔ نہ، منجھی پتلا کھیر ݙیندن؟ ہاں تے ٻیا کیوں نہیں ݙیندے؟ مال آخر پاݨی پیندے نا سئیں۔ پاݨی اوندا کیݙے ویسے؟ نہ، مال اڄ پاݨی پیوݨ پئے۔ اوئے صدیں سالیں توں پیندے مال پاݨی۔ ہاں۔ تے صدیں سالیں توں پہلے تاں کݙہیں کائنی شکایت ہے اساکوں جو کھیر پتلا ہے۔ توں تاں نہیں کتھے پاݨی ملیندا؟ میں تہاکوں لڳداں؟ او لڳدا تاں کائنی، متاں میں آکھیا ایویں۔ اوئے سئیں، او کہیں کولوں پیسے منگیا ہوساں کھیر دے، اوں تہاکوں شکایت لا ݙتا ہوسے۔ ہݨ اے ݙساؤ، کھیر پیندے کھڑن، پیسے دے ناں گھنو، انہاں کوں بخار چڑھ ویندے۔ اڄ 28 تاریخ ہے نا؟ ہاں۔ ہاں، اے ہݨ ݙو ݙیہاڑے ہݨ پہلی کوں راہندے پن۔ اے اڄ اکھیساں ولائی 5 تاریخ کوں پیسے ونڄ ملسن۔ چلو، چلو، ٹھیک ہے۔ ولا تیکوں پتہ ہے ونڈے آلے دے پیسے جو بھیجݨے ہیں نا۔ جی ہاں، جی ہاں، میرے کوں پتہ ہے۔ تے تنخواہ وی میرے کوں ݙیوے وے تھوڑی جی زیادہ کر تے۔ اوئے پیسے ہی اݙوں ملسن تاں تیکوں تنخواہ ݙیساں۔ او میں کہ تہاکوں او وی یاد ݙیوا ݙیواں۔ توں بے فکر ہے، جیویں پیسے ملدے پن، ٹھیک۔ پہلے تیݙی تنخواہ، ٹھیک ہے۔ بعد وچ ونڈے آلے دے۔ کیا بات ہے۔ ٹھیک ہے۔ واہ سیٹھ صاحب واہ، تہاݙی زندگی دی خیر ہووے، نہ ٹیوب ہووے، نہ ٹائر ہووے۔ موٹر سائیکل دا۔ او موٹر سائیکل تے ولا میں کیویں ویساں؟ چلو کوئی ڳالھ نہیں۔ چنڳی دعا منگی کر، متاں ایہا ڳالھ منہ وچ کڈھی کیتے میرا موٹر سائیکل the tyre پھٹیا پیا ہووے، میں وٹ کھا تے تلے آیا پیا ہاں۔ عادت ہے ٹائر ٹیوب والی۔ میں چھوٹے والا جیڑھا نا، ٹائر ٹیوب دا پنچر دا کم سکھدا۔ چھوٹے والا سکھدا کیا نا، میں چھوٹے والا او کاٹھی نال ہی میں۔ ہاں، او تاں کھیݙدا ہم ٹائر، او تساں ہی کھیݙدے ہاوے۔ میں ہی کھیݙدا ہم۔ کیا کھیݙدے ہاوے؟ ہاں۔ منیندے نہیں وے۔ میں منیندا تاں کھڑا۔ تہاکوں اللہ سئیں سیٹھ بݨا ݙتے، ساکوں تہاݙا نوکر۔ میں سیٹھ کینی وے، میں سیٹھ کینی۔ سیٹھ میں ہاں۔ سیٹھ توں وی کینی۔ ہاں، اے سب رب دا ݙتا ہے۔ او تاں سبحان اللہ، جی ہاں۔ اللہ دی ذات ہے، لیکن تلے اللہ سئیں تہاکوں سیٹھ بݨائی کھڑے، واسطے تہاݙے نخرے نہیں مکدے۔ میں تیکوں کݙہیں ملازم سمجھا؟ نہ، نہ، تساں میکوں ملازم نہیں سمجھا تے میں تہاکوں سیٹھ ہی نہیں سمجھا۔ توں بے شک میکوں سیٹھ نہ سمجھ۔ میں مطلب ہے کہ میں تہاکوں اپݨا مالک سمجھنا۔ بس مالک رب دی ذات ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، میں ݙیکھ چندریاں دے کم، کہیں ونڄ تے شکایت لاتی ہے۔ حالانکہ اساں خالص کھیر ݙیندوں لوکیں کوں، لوکیں دے ݙینہہ لہہ ڳئن بابا، بے ایمانی۔ بس کیا آکھوں، او ٹھیک ہے نے، ہݨ دکانیں تے ونڄن، ݙو نمبر کھیر گھنن، ہاں، او ہوئی پاؤڈر والا، پاؤڈر والا کھیر پی پی تے نہیں تے چیتے پاؤڈر بݨ ڳئن، خشک، ونڄ تے اوکوں شکایت لا ݙتے نے۔ او وی ڳالھیں دا ڳلوڑ ہے۔ ہݨ انہاں دی ڳالھیں اچ آ کے بندہ کنے دا کچا ہی نہ ہووے۔ اڄ نجو ہی نہیں امدی پئی، امدی پئی، امدی پئی ہے۔ چلو، چلو، جلدی جلدی ہکو پا ݙیساں۔ کھیر تے ݙیو۔ ماشاءاللہ، تھوڑے نیڑے تھی آؤ۔ کھیر ݙیندے منجھی، آپاں تاں بس بالٹی چوں پا تے ایندے وچ ݙیندوں۔ اچھا، او اڄ نا کھیر تھوڑا زیادہ ݙیویجو، تے اڄ مہمان امدے پن کوئی تھوڑے۔ زیادہ؟ اتھاں وݙا چایا کرو، اپݨے قد اڳے چام نہیں لوڑ۔ ہائے صدقے، کھل تاں سہی، جیڑھے کھلدی نا، میرے طوطے اݙے ویندن۔ اچھا ٹھیک ہے، ہاں۔ لوڈ تاں چھوٹا ہے، ول بالٹی ݙے ݙیو۔ او ٹھیک ہے، کوئی لیکن او میں کھیر ݙوہیندا نا، تساں اڄ گھدی ونڄو، کل ولا وݙا تھاں چا ویوے۔ ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، ایندے تے پا ݙے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ڳیڑی تے ڈھڳ چنڳا ہے۔ جی ہاں، جی ہاں، اے سارے جہان والے میکوں ایویں آہدن۔ اے گھن، بس۔ کھیر پا تے سہی۔ اچھا، اے گھنو، اے گھنو، اے گھنو، اے گھنو۔ اے گھن، اے گھن، بھری ونڄ بابا۔ خیال کریں، وٹیجے نہ۔ اچھا، او پیسے؟ بس، پیسے دی تہاکوں کوئی ڳالھ کیتی ہے سئیں؟ بس تساں ٹائم نال آ ڳئے کرو، جلدی جلدی گھن ڳئے کرو، کیونکہ میں تہاکوں کھیر ݙینداں خالص خالص۔ او ولا اے ٻئے لوگ آ ویندن، انہیں کوں وی خالص ݙینداں۔ اچھا، اچھا، میں سمجھیا انہیں کوں خالص کیا نہیں ݙینا۔ کہنا، کہنا، انہیں کوں خالص ݙینداں، ولا او سڑدن، آہدن یکا خالص کھیر نجو کوں ݙے ݙیندی۔ ہائے اللہ۔ نجو، کھیر پیندی پئی، ہݨ تیرا رنگ کھیر وانگے نکلدا آندے۔ ہائے، چٹی تھی ڳئی نا، کھیر پیندی نا۔ کھیر دی وجہ توں، ہاں۔ حالانکہ میرا کٹا کھیر پی پی تے تھک ڳئے منجھ دا۔ نہ منجھ چٹی تھئی ہے، نہ کٹا چٹا تھئے۔ توں سارا اثر میݙے اتے تھیندا پئے نا، تاں واسطے۔ تاں واسطے۔ تے کھیر میکوں خالص ݙتا کر۔ جݙاں توں کھیر خالص کائنا ݙیسیں نا، مگا چا تے تیرے سر وچ مریساں میں تے۔ اے کوئی ڳالھ ہے؟ خالص کھیر تہاکوں نہ پلیسوں تے ٻیا کیکوں پلیسوں؟ چلو ہݨ تساں ڄلو، اے منحوس مارے آمدن، متاں ولا کوئی آکھسن، شاید فریڈی کرن۔ اچھا، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے صدقے تھیواں، ایویں کھلدی ہسدی راہویں۔ شکر ہے پہلی دفعہ پتہ لڳے جو کھیر پیوݨ نال رنگ چٹا تھیندے۔ حالانکہ میرے کٹے دا رنگ چٹا کݙاہیں نہیں تھیا۔ متاں ونڄے کوئی، جلدی جلدی پاݨی پا ڳئی نا۔ نجو والا پاݨی، جیڑھا کھیر اوکوں ݙتم، ایہو پاݨی۔ اے مجھا جلدی کر، جلدی کر، پاݨی پلا مال کوں۔ او، آ ڳئے، آ ڳئے۔ ٹر آ یار، ٹر آ۔ میں ونڄݨے، تساں گھر پئے رہندو۔ پئے رہندو کیا مطلب ہے یار؟ او تھاں چاوا کھیر گھن ونڄ۔ تھاں چاوا کھیر گھن ونڄ یار، عجیب آدمی ہے توں۔ کیا ہے؟ اماں میری آہدی پئی ہے، کھیر ٹھیک ہے نہیں ہوندا پیا انہاں دا۔ کیا مطلب؟ او کھیر وچ پاݨی پیندے وے کیا تساں؟ او کون آکھیس کھیر وچ پاݨی؟ کیڑھا مردار آکھیس؟ وے گھروں آہدے پئے ہن۔ میں انہیں دی ڳالھ نہیں کیتی، میں کہم جو کیڑھا مردار کھیر پیندے، جو میرا مطلب ہے کہ پاݨی پیندے۔ تے توں پیندا ہوسی نا یار۔ اوئے بھائی، آپاں لعنت بھیڄیندوں۔ پاݨی پاوݨ لے تے وی، تے پاوݨ لے تے وی۔ پاوݨ لے تے، آؤ، اے کیا رکھی کھڑی؟ اے تاں یار، اے مگا دھووݨا پوندے نا، اے ایندا دھو گھندوں۔ نہ مگا دھووݨا پوندے، او کیا ہے، تیزاب ہے؟ تیزاب کائنی، اے والا چمبڑ ویندے نا، ایکوں مکھݨ۔ اماں میری آہدی پئی ہئی، تے حکومت آکھ ݙیویں، ہیں دے واسطے تہاکوں پیسے کائنا ݙیسوں۔ کیوں کائنا ݙیسو؟ اڄ 28 تاریخ ہے، سیٹھ میرا اڳلے کوڑیج ڳئے، پیسے ݙیو تے اڳوں تے کھیر ملسے، نہ تاں کائنا ملسے۔ تے کھیر اساں تہاݙے کولوں گھندے ہی کائنی۔ کیوں نہ تہاکوں پیسے ݙیندوں اساں۔ یار عجیب آدمی ہے توں، تساں پاݨی پاتی کھڑے وے، اوئے خدا 200 روپے کلو توں کھیر ݙیندیں، 130 روپے والا تہاݙا کھیر ہوندے۔ اوئے خدا دا خوف کر وے، وے خدا دا خوف کر۔ میں تاں کوئی رکھیوم نہ ایویں منہ دے وچ تے پورا مہینہ کھیر پیندے رہ ڳئے۔ ہݨ جیڑھے پیسے ݙیوݨ the time آئے، او ہݨ سی پتلا تھی ڳئے۔ 130 روپے، کیڑھا تیݙا پیو میں کہا 130 روپے کلو والا کھیر وچیندا ٻیٹھے؟ او پاؤڈر والا کھیر ہی 170، 80 روپے کلو ہے۔ نہ، اے پہلے میکوں ݙس، تیں میکوں آکھے میں تیکوں ہک گھتیوم، میں چونا پاتی وداں، میݙے ہتھ کائنی کیا؟ میں تیکوں آہدا پئیں، اے میری ڳالھ سݨ کے، اے پیسے منگݨ آوی جو پئے۔ نہ آوے، پہلے توں ونگاں پیندا نہ آوے، زنانے کپڑے پا تے کھسریں دے نال ودا نہ ہوندا آوے۔ توں ڳالھ نہ بدال، میں تیکوں آہدا پیاں۔ ڳالھ کیا، جیڑھی حقیقت ڳالھ ہے، اوہا پچھدا پیاں میں تیرے کولوں۔ میری ڳالھ سݨ کے، ہݨ اساں تیرے کولوں کھیر کائنا گھندے رہسوں۔ اماں میری آکھے، انہاں کوں میں تے جواب ہی ݙتی آ، تے اے وی آکھیا کہ اساں ہݨ کھیر کائنا گھنسوں تے پیسے والے کائنا ݙیسوں۔ کیوں پیسے کائنا ݙیسو؟ ہاں، کھیر پیتے وے نا جیڑھا مہینہ، اوندے پیسے ݙیو۔ اڳوں تے گھنو تے بھاویں نہ گھنو۔ ہاں، تے جیویں طریقہ ہے یار۔ جیویں تہاݙے کولوں اساں کھیر گھدے سے، اوویں میں تیکوں آہدے ڈیلی پیسے ݙیوندا رہساں تیکوں میں۔ واہ وے، نواں جوان آ ڳئی، ایویں کون کریندے؟ بس اساں کریندوں نا ایویں۔ کیویں کریندو؟ میں تیکوں آہدا پیا نا، پر توں کھیر دے وچ جیڑھا توں پاݨی پاوݨ چھوڑ ݙیسو، ہݨ جیڑھا تہاݙے کولوں کھیر گھدے رہسوں۔ کیڑھا مردار آکھیس میکوں ݙسا، کھیر دے وچ پاݨی پیندا، میکوں ݙس تاں سہی۔ وے میں تیکوں آہدا کھڑا، توں سدھا سدھا میرے اتے فائر ماری ویندیں، میکوں مطلب توں کڈھی ویندیں، کیڑھا مردار آہدے، توں مردار ہوسیں۔ اے یار، توں میکوں دماغ خراب نہ کر، میں پاݨی کائنی پیندا، ݙیکھ کیویں خالص۔ ہاں، اسی بھلا خالص ہے۔ کھیر ہے جی، ہاں، خالص۔ بہرحال ݙیکھ گھنیں، اڳلے جہان وی، اڳلے جہان سڑسیں، ہیں جہان تاں اونویں سڑیا ودیں توں۔ منہ کوں ݙیکھ گھنو، اپݨے کوں وی تے ساݙے کوں وی۔ نکل ونڄ، میکوں دماغ خراب نہ کر، میں ݙیکھداں سیٹھ میݙا آمدے، پیسے تاں کیویں نہیں ݙیندے۔ پیسے کائنا ݙیسوں، جیڑھا کجھ کرݨے کر گھنیں، او عدالت کھڑی ہے، تے نہ، او عدالت کھڑی ہے، اڑی تھانہ کھڑے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ول ہݨ عدالت وچ ملساں میں۔ چلو، چلو۔ کوئی ڄاݨدا کائنی، میں وی گیڑی ہاں۔ وے یار، ونڄ ونڄ، گیڑی ہے، بڑا گیڑی ہے۔ ایسے لوگ بے ایمان ہن، ہینوں اے دکانے والے دے ݙا دے، پاؤڈر والے کھیر دے، خالص کھیر پلیندے کھڑوں، بے ایمانی ہے، پتہ نہیں کیڑھا ہی او مکالا تھی وے۔ ݙسیندا کھڑے ہنیں کوں جو اے پاݨی پیندے، کوئی کیمرہ لڳا کھڑے، کیا ہے؟ حالانکہ عجیب لوگ ہن یار، پیسے گھنݨ دا وارا آمدے تے ولا بے ایمان بݨ ویندن۔ کیڑھی کھیر ݙیاں؟ نہ، اتے کو تھاں کائنی دھووݨ ݙتا، اتنی اٻاہل ہئی جو کھیر دا تھاں چا تے آ ڳئی۔ چوکھا کھیر ہووے۔ کھیر گھنے تاں 2 کلو ہے، لیکن ایندے تاں پاݨی لڳدا پئے یار، سارا کنگا پاݨی ہے۔ کون آکھے؟ او یار، گھر والے وی میکوں شکایت لاتی ہے، آکھے ذرا ہݨ نا پاݨی والا کھیر امدا پئے، بالکل چاہ وی صحیح نہیں بݨدی، کالی بݨدی ہے چاہ۔ صدقے وے بھئی، ساری زندگی پیندے رہ ڳئے وے، ٹھیک آ، ہݨ جیڑھا تہاکوں پاݨی لڳݨ رہ ڳئے۔ سوہݨا۔ تیݙا ٹھیک ہا نا، تاں اساں تیکوں گلہ شکوہ کائنا کریندے ہاسے۔ ہݨ ایمان نال ݙس، اے پاݨی ہے کہ کھیر ہے؟ توں اپݨے ایمان نال ݙس آ، اے کھیر کائنی؟ کھیر ہے، پاݨی ہے بالکل۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ میری ڳالھ سݨ، پیسے ݙیو تے جان چھوڑو۔ پیسے ݙیسوں، اے ڳالھ کائنی، لیکن حالی 28 تاریخ تھی ڳئی ہے، پیسے ݙیو۔ تے پیسے ݙیسوں، جیڑھا ہݨ جیڑھا پنج ݙینہہ ساکوں کھیر پاݨی والا ݙتی، ہیندا پیسے کݙاں ملسن؟ پچھلے ݙے ویساں، اے کائنا۔ او سارے پیسے ݙے، جلدی کر۔ بہرحال پنج تاریخاں دے پیسے تاں کائنا ملسن۔ کیوں کائنا ملسن؟ تے پاݨی والا کھیر ہے، چنڳا پاݨی ہے۔ کوئی ضرورت کائنی، چوکھا ہݨ چوکھا ہووے۔ ہݨ کائنی گھندا میں۔ سارا پاݨی کنگے والا رکھی کھڑی۔ کنگا تاں کنگا، پیسے ݙیو چا تے وچ نہ گھنو، بس۔ بس ٹھیک ہے، پچھلے جیڑھے نا 20 تاریخ دے پیسے ݙے ݙیساں، اے 5 تاریخ دے پیسے کائنا ݙیسوں، اڳے چاہ پیندے رہ ڳیوں، سارا پاݨی والی کا چاہ کالی ہئی، پیٹ درد پمدا رہ ڳیا۔ اوئے تساں خالص چیز پچا نہیں سڳدے۔ پچا نہیں سڳدے۔ ایں واسطے تیرا پیٹ، ہاں، پیٹ خراب تھی ویندے۔ ہاں تے ٻیا توں ایمان نال ݙیکھ۔ اوئے یار، اوئے یار۔ بس یار گیڑی، پتہ نہیں تاں مرنا ہی ہے کہ کائنی مرنا۔ میں مرنا، تیں کائنی مرنا، ہاں۔ پیسے ݙیوݨ کیتے بخار آ ڳئے۔ بھلا مرݨ جیوݨ دی ڳالھ تھی ول پئی۔ اڳے تاں شکایت لاتے نہ سا پہلے۔ تے میں تیکوں کݙݨ آکھیم جو شکایت لاتی تے کھیر، بھئی مال جیڑھا کجھ کھیر جیویں ݙیندے، تہاکوں اوویں ݙیندا کھڑا۔ پہلے وی تاں ایہو کجھ ݙیندا ہا۔ پہلے کیوں گھاٹا ہا؟ پہلے کیوں صحیح ہا؟ اوئے اڄ کل مسئلہ اے ہے جو بیماری پے ڳئی۔ اوئے بیماری کائنی۔ گھاہ جیڑھا ہے نا، تازے گھاہ ہے نا، ساوے گھاہ۔ ہاں، پاݨی شاݨی پلیندوں، ولا پاݨی دی ڳالھ ہے، پاݨی کیݙے ونڄے ہو؟ انہاں اچ کوئی فالٹ کائنی، تیݙے دل اچ فالٹ ہے، دل اچ بے ایمانی توں اتر آئی۔ میں بے ایمان؟ توں ایماندار۔ گھر ݙیندا ہوسیں خالص کھیر، اتھاں پاݨی پا ݙیندا ہوسیں۔ او یار، میرا دماغ خراب نہ کر، پیسے ݙے تے ونڄ۔ بس پیسے تیکوں 20 تاریخ دے ݙیساں۔ کیوں 20 تاریخ دے ݙیسیں؟ اوئے 28 تاریخاں تھی ڳئے نا، 28۔ 5 تاریخ دے کہنا، 5 تاریخ دے او پیسے کائنا ملسنی۔ ڳالھ تیرے 5 تاریخ دے۔ او بے تاں ݙے ونڄ، میں اپݨے سیٹھ کوں کہساں تیری میں طبیعت۔ ہاں، ٹھیک ہے، طبیعت ہے۔ ہݨ کی نہ ہووے؟ کائنا، کائنا۔ چلو ماشاءاللہ، ونڄو، ٹرو۔ واہ، واہ، ٹھیک ہے۔ ایسے چوڑھے نے، تھاں ہی کائنی دھویندے وے۔ اونویں دا اونویں چاہیے۔ وݙے سگھڑ ہن سہی۔ کیا تھی ڳئے؟ اوئے تاں مراد، کتھوں انہاں کوں پتہ لڳ ڳئے جو پاݨی ہے؟ حالانکہ خالص کھیر کائنی۔ او جیڑھا نجو کوں ݙیندا، او پاݨی ایݙے پیندا کلو، کلو پاݨی وی انہاں کوں لڳ ویندے پتہ۔ اوئے نامراد کوں خالص کھیر جو پلا کھڑا ہے، انہیں دیاں عادتاں بݨ ڳئن ہݨ۔ واہ واہ، سیٹھ آ ڳئے جو پیسے ڳوݨی ہے، خود کھیر آلے گاہک بھڄدے ویندن۔ کھیر ݙے یار۔ حاضر، حاضر سئیں، کھیر ݙیواں۔ ٻیا؟ ٻیا اڄ 28 تاریخاں تھی ڳئن وے۔ ہاں، ٹھیک ہے۔ تے پیسے ولا جیڑھا ہے نا، او پڄاؤ۔ تیکوں پتہ ہے، اساں او چوکر والے کوں ݙیوݨے ہوندن۔ لیکن اے چکا اتے وی ہے۔ ٹھیک ہے؟ ایہو چکا ݙیندے شرم نہ آئی؟ او، کیا مطلب ہے؟ ہاں۔ اوئے ݙیندے کائنی۔ ایہو چکا چکا بچاؤں نا، تے کلو بݨ ویندے۔ اچھا، اے ݙساں، کھیر تاں کوئی شکایت کائنی؟ کائنا، کائنا۔ چلو، لوک آہدن سی پاݨی پیندے، لوک ایندا ݙینہہ لہہ ڳئے بابا۔ ہاں، لوکاں دا لہہ ڳئے، تیݙا کائنی لتھا۔ او یار، خالص کھیر پیویں دے کنوں اڄ دے دور اچ، کھوٹے دور اچ۔ آہو، میکوں کیا پتہ؟ کیا مطلب؟ میں کیڑھا خود پینا۔ او تے کیا کوں پلیندے؟ اے ٻلیاں کوں سٹیندا رہنا۔ واہ وے ٻلے، توں اتھے ہی کر ساݙے ذرا سا پی گھدا کر۔ نہ، نہ، او گھر ٹھیک ہے، تیرا کھاتا لڳا کھڑے نا۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ چلو، چلو، پیسے شام کوں چائی آویں ولا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ واہ وے ڳل آلا۔ میں کائنی پیندا، ٻلیاں کوں پلیندے۔ توں آپ ٻلی ہئی، ٻلے جیݙا، کتے جیݙا۔ آمدا پیا نہیں، اچھا تے لمواؤں۔ السلام علیکم سئیں خان صاحب۔ وعلیکم السلام سئیں۔ خان صاحب، میکوں ہک ڳالھ تاں ݙسو۔ حکم کرو۔ تساں 200 روپے کلو کھیر ݙیندے وے۔ ہݨ تساں کھیر دے وچ پاݨی پاوݨ پئے ڳئے وے۔ کھیر ہی تساں 200 روپے کلو ݙیندے وے، تے کھیر تہاݙا ہوندے 130 روپے والا۔ تے ہݨ تاں ݙیکھ گھنو، ݙکھا وے یار، کھیر ݙکھا کامی۔ اے ݙیکھو، اے گھن تے آیا، اے کھیر ہے وے۔ یار، اے کھیر میرا تاں نہیں تھی سڳدا۔ نہیں، نہیں، اے کھیر ہیندا ہے۔ بس صحیح۔ خان صاحب، صحیح ڳالھ ہے، اے کھیر ایویں ݙیندا پئے۔ پاݨی آلی کار کھیر ہے، بالکل۔ ہی چیز دا۔ خان صاحب، ایہو کھیر پیوݨ نال ٻال بیمار تھیندے پئے سارے۔ تے صاف ظاہر ہے، جیلے ایجھا کھیر ہوسے تاں ٻال وی بیمار تھیسن۔ یار، میں تاں اونکوں تاکید کیتی ہے کہ بھئی تیں بالکل خالص کھیر ݙیوݨا، تے او آکھے میں خالص ݙیندا کھڑا۔ بہرحال، اسی ہݨ تساں ݙیکھ گھدے وے۔ بہرحال، ہݨ میں تاں اونکوں، اماں میری آکھے، تو میں تاں خان صاحب کوں آپ ݙس۔ بھلا سارے محلے والے اساں ݙساں، ٻئے ہوٹلیں دے اتے وی ایہو حال ہے۔ تہاݙے کھیر دے ڈھڳ شکایتاں آمدیاں پئن۔ او میکوں وی ݙو ترے ٹیلی فون آئے ہن جو بھئی ایویں کھیر پتلا ہوندے، لیکن میں آکھیا شاید ویسے کوئی مسئلہ ہوسنے۔ چلو، میں ݙیکھدا، تساں بے فکر رہو۔ ہاں، بہرحال اے ہݨ تساں کریجو، بہرحال تہاکوں اساں ہی مہینے دے پیسے کائنا ݙیسوں۔ اماں میری آکھے خان کوں آکھی آویں، اساں پیسے کائنا ݙیسوں۔ او کوئی ڳالھ نہیں، تساں ہی مہینے دے پیسے نہ ݙیوجو۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی۔ ہاں، ٹھیک ہے بھائی۔ میں تہاکوں پتہ ݙیکھو، کوئی مسئلہ ہووے نا پتہ، آپ آ تے ڳالھ کرے۔ او شاید بھئی جیڑھی ڳالھ تساں آہدے پئے وے، ٹھیک آہدے پئے وے۔ تے میں تاں ٹھیک ہی آہداں۔ بھائی، اساں کھیر پیندوں، ہتھوں تے کھیر پیوݨ نال بیمار تھیوݨ پئے ڳئے سے۔ لوک کھیر پیندن، صحت مند تھیندن۔ ٹھیک ہے خان صاحب، ہݨ تساں ڄاݨو تیرا نوکر ڄاݨے۔ ٹھیک ہے رفڑی؟ ٹھیک ہے؟ ہاں۔ بے فکر ہو۔ چلو، ڄلو، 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 ڄلو بھلا، ڄلو۔ میکوں وی ٹیلی فون آمدے رہ ڳئن، شکایتاں وی ملدیاں رہ ڳئن۔ ایندا مطلب ہے کھیر اچ پاݨی پیندے، ہݨ میکوں ݙیکھݨا پوندے کریندا کیا ہے۔ ݙیہاڑی، کیا حال ہے؟ ٹھیک ہے، تساں سݨاؤ، میں ٹھیک ہاں۔ کھیر؟ ہاں، ݙیو، ݙیو، ݙیو۔ اڄ کوئی کھیر چینج نہیں لڳدا پیا؟ کائے نا، خالص کھیر تیݙے واسطے رکھی کھڑاں۔ اچھا۔ ہاں، اے گھن، اے گھن، اے گھن۔ ٹھیک ہے، ٻیا؟ ٹھیک ہے، توں سݨا، ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ تے پیسے ہݨ تک کائنی ملے؟ یار، پیسے دی ڳالھ میں پہلے کیتی ہم کوئی؟ تیݙے پیسے ولا۔ اوئے توں بس ٹائم نال آ ڳئی کر، 2 منٹ بس ساݙے نال ایویں کھڑ تے ڳالھ بات کر گھدی کر، باقی پیسے دا مسئلہ کائنی۔ سݨا، کیویں کھیر چلدا پئے؟ ٹھیک ہے، بہترین ہے جی، اے ایویں چلدا پئے۔ کھیر مطلب میں کہ کیویں، مطلب کہ ݙیندا پئیں کھیر؟ ہاں، 200 روپے کلو ݙیندوں۔ اچھا۔ بس لوکیں واسطے، تہاݙے واسطے تھوڑا ہے۔ میں کہ میں پچھ ڳئی نا۔ مکھݨاں دا پلا ہویا ڈھول وے۔ اے، ساکوں بھلا تے نہ رول وے۔ کھیر تھوڑا ہے، ٻیا تاں پا ݙے۔ کھیر ݙے ݙیندوں ٻیا، اے گھن۔ اے گھن بس۔ اے گھن۔ بس۔ بھر ݙے نا، پچھلی واری تاں بھر ݙتا ہے۔ اے گھن۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، چلو، چلو۔ ٻیا میرے لائق کوئی حکم؟ کوئی حکم کائنی۔ کوئی شے ہووے، آکھو تہاکوں کریمہ شریمہ تہاکوں گھن تے ݙے ونڄاں۔ ویسے میں چٹی ہاں۔ ہاں، ہاں، او تاں تساں چٹے وے۔ میں تھوڑے لا گھندا رہساں نا ولا۔ ہاں، تساں پتہ کیا ہے، توں خود واسطے کریم گھن۔ میں اگر کھیر پیواں چٹا کائنا تھیساں؟ پتہ نہیں ہݨ۔ اے تساں تاں تھی ڳئے وے، حالانکہ کالے دھوں ہوندے ہاوے۔ ایجھی ڳالھ کائنی، ول وی چٹی ہاں میں۔ او تاں ایویں عورتاں ہوندین۔ چلو، چلو، میں تاں تھوڑی تھوڑی کالی ہاں۔ میرا تاں ٻیڑا غرق ہے، اصل وچ میرے واری تے نا اماں میری کوکا کولا پیندی رہ ڳئی ہے۔ کوکا کولا تے نالے توے دی شکل تے تیری۔ سوری، ݙیہاڑی۔ بائے بائے۔ اے جنگ والی نہ۔ اے کیا ہے اوئے؟ اے کیا ہے؟ کھیر ہے سائیں۔ اے ہݨے بالٹی پاݨی دی جو پاتی۔ کتھاں پاتے؟ کون آکھے؟ اچھا، کتھاں پاتم؟ اوئے میں اکھیں نال ݙٹھی کھڑاں، میرے سامݨے آکھدا پئے کتھاں پاتم۔ اوئے سائیں، تساں کوئی ٻئی شے ݙیکھ گھدی ہوسے، خیر تاں ہے۔ تہاݙے سامݨے کھڑا ݙیکھو، خالی اے ڈول ہے۔ وݙی حیرانگی ہے بھئی، کتنا کانفیڈنس نال کوڑ کھڑا مریندی ہاں۔ بندے کوں ذری شرم آ ونڄے نا، ذری شرم کائنی، ذری حیا دی رتی برابر تیکوں ندامت کائنی۔ میری اکھیں دے سامݨے پاݨی پاتی، ولا آکھدی میں سائیں کتھاں پاتم؟ او سائیں، ایندے اچ کھیر اگر کہیں کوں پا تے ݙتم، ولا او جیڑھا ہے نا، او لڳا پیا، میں ولا ایندے سٹے ڳال تے ولا میں ای سٹ ݙتم۔ تے او کون ہے جیڑھی کھیر گھن ڳئی ہے؟ اے ہے سی نجو، اے کھیر گھن ویندی اپݨے کوں ڈیلی۔ نجو؟ جی ہاں۔ او نجو دا تاں کھاتا ہی کائنی، نہ کوئی توں اتھاں ناں لکھوائی کھڑی، ایندے پیسے کتھاں ملن؟ اے کاپی تے جیڑھا نبلو والا کھاتا ہے، نبلو دی دھی تاں ہے۔ اچھا، نبلو دی دھی ہے؟ ہاں۔ وے نبلو ہوٹل والے دا ناں ہے، تیݙے آوݨ کنوں پہلے دا اݙے کھاتا چلدا پئے۔ اچھا، ایندا مطلب ہے توں ہݨ مرداری شروع کر ݙتی۔ اوئے سائیں، کائنا تہاکوں غلط فہمی تھیندی پئی، نبلو دے فضلو دی دھی ہوسے نا، ݙیکھو کھاتا تاں لڳا پئے۔ میری ڳالھ سݨ، میکوں غلط فہمی نہیں تھی، میں تیرا سارا کردار ݙیکھ گھدم اپݨے اکھیں نال۔ ہݨ بہتر ایہو ہے کہ توں چپ کر تے نا اتھوں نکل ونڄ۔ کیݙے؟ اپݨے گھر جتھوں آیا ہوئیں۔ سیٹھ صاحب، میرا ٻیا کون ہے بس تہاݙے سوا؟ میری ڳالھ سݨ، خوشامد کرݨ دی ضرورت کائنی۔ جا جا تے تیں میری بے عزتی کروائی ہے۔ ہوٹل والیں دے انج فون آندے ہن جو کھیر پتلا ہے، محلے والیں دے انج ݙس تے ویندے ہن جو بھئی کھیر پتلا ہے۔ بہرحال، بہتر تیرے واسطے ایہو توں چلا ونڄ۔ اے نہ ہووے کہ میں 15 تے کال کر تے تیکوں اتھیں ڈھکواواں، کھلے مرواواں تے ولا تیکوں میں اتھوں بھیجاں۔ جیویں عزت تیری بڑی کھڑی ہے نا، چپ کر تے نکل ونڄ۔ اوئے خان صاحب، بس ٻیہر کائنا تھیسے، آکھیم غلطی تھی۔ تیکوں آکھیم نا چپ کر تے نکل ونڄ، نہ تے میکوں مجبور نہ کر، میں تیکوں دھکے ݙے تے اتھوں کڈھاں۔ ونڄ چلا ونڄ، ونڄ اکھیں کنوں پاسے تھی۔ میرے جیہا تہاکوں نوکر ملسے کائنا۔ اللہ کرے میکوں ملے نہ، اللہ کرے ہیں جہان اچ ایجھے نوکر ہوون ہی نہ۔ جے اگر ہوون وی سہی تاں سارے پھڑک تے مر ونڄن۔ آمین۔ تہاݙے نال اے ہو میرا مت، ٹھیک ہے، ونڄاں ہݨ میں۔ ہک آخری کونا معاف کرو چا، ݙیکھو، ݙیکھو، غلطی توں ونڄ، ونڄ، جتنا میرا دماغ خراب تھیا کھڑے نا، میرا دل کرے میں تیکوں کھلے مار تے بھڄاواں، لیکن میرے اے شیوا کائنی، میرا اتھاں ناں ہے، بہتر ایہو چپ کر تے ونڄ پیا۔ دماغ خراب تھیا کھڑے تے ڈاکٹر کوں ݙکھاؤ۔ میکوں مجبور نہ کر، توں ونڄ اتھوں۔ میں ہݨ نکل ونڄ۔ اے ݙیکھو، معافی ݙیو چا اللہ۔ تیکوں آکھیم۔ شرم کائنی امدی؟ او روزی ہے تہاݙی، تساں روزی کرو اتھاں۔ کائنا، روزی اچ بے ایمانی ہے وے، ظلم نہیں۔